سلام كبرات تختاتلتي يوتيوب channel سينما سمرن لومون كم وترو زتفعلي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم بزح في الشخصاس لزي زوتر مالت بزا ايسمان بزبل ساقواي فلتم اب تاريخو اب 820 قدمات 309 كوعساسو مسكعت او هايدوم ارسنال ابتي ملت غانتانيرا اتبهالو زنبرت وان كابتوم اب قدميت زسرعو تጻوتي حدا نيروم ازي اب نفس وقف دغافي زغانرس بخبر زصواع قمات اتقعي ابركتو ترايو اب اف دغ ستاديوم اميريتس حولت تسريحلوم نزنت الات بخبر زصواع تጻوتاي كوين يركب كلتا غزي نشلمات بالون دور تحصيوم حساب كلاي درجه اب كال اوان دما سالساي درجه حيزو نبلچ ابقيوم فيفا عمتاوي اب زعدلو شلمات بلوصات تጻوت عالمون كلتا غزي سالساي ترتاب مچبات تشلامي نحاس وانچا خوينيوم من مالي ارسنال وديو 315 قطمات زكايده دينيس نيكولاس ماريا بيركامب 10 جنبوت شحنچعتم سانچعتن اب امستردام هاجر هولاند ستول بيركامب جنا ود 10 حد عمت كليو مستا عبيت تتصاوتي بمفراي سما املا علم استخلع اكس امستردام تزنبرم اسلطاني نايتا كلوب زنبره يوهان كروف دمام نبيركامب 10 4 11 شحنچعتم انصار فودا فلامي ناي بروفيشنال صوتو نخكايد قباب ارحولم كموس يتوخا اب تعمت اب 23 قطمات مسلاف زن ادمن انقسقاس انصبارقم اوانچ اي افاش حنچات من 86 فلامي قطمو انصار مالمو زكايد بيركامب غانتو اياكس نزي صواع كتعتراب مخالم جنا بنوسيو عوت كسما غرزي جمرم اكس اب شحنچات من 89 عامه مرت دهر 5 عامه شامبيون هولاند اب زخونت الاوان ابركتو بيركامب حلف نيروم ابز غزي بيركامب اب 36 قطمات 29 شطوطات مزغاب مستي وروي برازيلاوي ناي جول ماشين روماريو بحبر بلوص امزغابي شوتو كوينو كشلم بقعم بلوصنتو كاب غزي ناب غزي سماي زعرق زنبر بيركامب كاب 991 كساب 993 كوخوب امزغابي شوتو هولاند اب زخونلوم مس زاغانتا كوينو اب 992 وانچا يويفا كومون اب 993 وانچا نكسنت هولاند چبطم التصواتاي اب 992 كومون 993 اكتاتيلو بلوص تصواتاي هولاند كوينو بممراصو سمو طرز سغلم بحفشها اب 239 قطمات كلب اياكس 122 شطوطات زغطرم 1.83 متر قمت زونن بيركامب بزريو زنبره نود صوتا كم بعل ريال مدريد زامسرا عبيت كانتات اوروبا نخفرمو اوتويام انتوغنا علامي زنبره يوهان كروف نريال مدريد نتصوتاي كترغبو كم زي تخل تسفا بزقرص ملسي سلازلاخم بيركامب اب كندناب اسبانيا ناب ايطاليا بممرح بشوعات نتبع 1 مليون ايرو مس انتر ميلان تتصمبرم بيركامب اب فالميتي عامتو صوتا سيري اب فصم تلزخبرم ابتي ستم مكل خالزون زنبره ليك شوعات تشتات رايو كسلخ كيلوم انتر ميلان ابز عمد درجه انا ب 13 مورادوم نتاغانتا اسمبادي كو انت نبره مصانانعي اتخونا وانچا يويفا كامل الجن ايتعنقفتن بيركامبون ابز ودر فوسي كسي زخونو شومون تشتات مزغاب بلوص امزغابي شوتو كوينيوم ابز سابه وقتي انتر ميلان اسلطاني از غيرتلو عمت نبرم اب ناي مجمريا قطمات بمچبات چوادا كسلف زيك على بيركامب كان مقداتو حاويو مستملسون نزليك بفصوم كلامدو ايكالن اب 26 قطمات 5 غولات راي بمزغابو بحلفتن دغفتن تاكلب امنت سانم حنت غازيطاون حد اوان نبيركامب زحمقه تصاوتاي نايتي سوم مبال دانكي اوف ذا ويك نايتي سومونزي ادغي الى سيمتوم انت انتر ابزي عمت زي درجه نابشار شي كواكب انت بلتهم وانچا كي وسرتيا جن زازيماتهم بيركامب دحر ناي كلت عمتن حسرتن وردتن سانطو تقليلهم بشوعات نتبع 5 مليون باوند كاب ايطاليا ناب انجليزايت كلب ارسنال قعزم كبروسن معدق تتصواتي كلب ارسنال كلت نتبع 5 مليون باوند سبيرو ناب ستاديوم هايبري سسغاغر بيركامب بحدش اسلطاني بروس ريوش كافلما ناي مسلاف عدل كو انت تخفتلهم اب شدشت قداموت قطمات شتو كمزغب ايكالن
ቤርካምፕ 23 መስከረም አንጻር ሳውዝሃምፕተን ኣብ ዘካየደ ጸወታ ክልተ ሸቶታት ብምቕጻር ጾሙ ልጋም ጎል ምስ ፈትሕም ነቲ ዓመት 11 ሸቶታት ማለት ኣብ 33 ጸወታታት ብምቕጻር ፈጸማ። ኣብ መስከረም 1996 ኣርሰን ቬንገር ከም ሓድሽ ዓላሚ ክለብ ኣርሰናል ኮይኑ ብምምዛዙ ንቤርካምፕ ዓቢ መቐይሮ እዩ ነይሩ። ቤርካምፕ ከም ቀዳማይ ኣጥቃዒ ክጥቀመሉ ምዃኑ ዝፈለጠ ቤርካምፕ ልምምዱ ኣበርትዕም ዋላ እኳ ኣብ ትሕቲ ቬንገር ኣብ ቀዳማይ ወቕቲ ውሕዳት ጸወታታት እንተካየደም ንደቂ ጋንቱ 13 ንሸቶ ዝበቕዓ ኩዓሳሱ ብምቕባሉ ጽልኡ ኣይቀነሰን። ኣብ ዓመተ ስፖርት 96-97 ሳልሳይ ደረጃ ሒዛ እንዝፈጸመት ኣርሰናል ዓመተ 97-98 ዓመተ ምህረት ምስ ቤርካምፕ መባልዕታ ነይራ። ኣብዚ እዋን ዘውዲ ሻምፒዮን እንግሊዝ ክደፍን ከላ ቤርካምፕ ከዓ 22 ኩዓሳሱ ኣብ ስዕክዕት ብምዕላብ ደመቐ። ብጀካዚ እታ ጋንታ ኣብዚ ዝተጠቕሰ ግዜ ዋንጫ ኤፍኤ ካፕ ብምልዓላ ድርብ ዓወት ተጎናጸፈት። ብተረርቲ ቅላዕ ውሕሉል ኣቆራርጻ ኩዕሶን ውሕሉላት ጎልን ዝልለ ዝነበረ ቤርካምፕ ኣብ ልዕሊ ሌስተር ሲቲ ፈላሚ ሃትሪክ ኣብ ዝሰርሐሉ ብኣሰልጣኒ እታ ኣንጻር ጋንታ ማርቲን ኦኒል ኣብ ህይወተይ ዝበለጸ ሃትሪክ ርኤ ዝብል ወደሳ ቀሪቡሉ እዩ። ኣብ 1998 ኣብ ዋንጫ ዓለም ምስ ሃገራዊት ሆላንድ ተሳተፈ ቤርካምፕ ድሕሪ ምዝዛም ዋንጫ ዓለም ናብ ክለቡ ተመሊሱ 16 ሸቶታት ብምዝጋብ ካብኡ ዝድለ ኣበርክቶ እኳ እንተገበረ ጋንቱ ኣርሰናል ናይ ዝሓለፈ ዓመት ክብራ ክትዕቅብ ኣይከኣለትን። ኣብ መዛዘሚ ግጥማት ብዝኸሰረተ ነጥቢ ዘውዳ ንሬድ ዴቪልስ ማለት ማንቸስተር ዩናይትድ ሕሊፋ ሃበት። ብዘይካዚ ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ዋንጫ ኤፍኤ ካፕ ቤርካምፕ ኣብ ውድኡ ሰዓት ንዝተረኽበት ፍጹም ቅላዕ ስሒቱ ጋንቱ ብማንቸስተር ዩናይትድ 2-1 ተሳዒራ ከም እትግለፍ ብምግባሩ ዘይወፅእ ጓሂ ስለ ዝሕደረሉ ብድሕሪ እዛ ዕለት ፍጹም ቅላዕ ኣይሃረመን። ዓመተ ስፖርት 1999-2000 ንኣርሰናል ኣይግድን እያ ነይራ። ዋላ እኳ ካልኣይ ደረጃ እንተሓዘት ካብታ ቀንዲ መቀናቕንታ ማን ዩናይትድ ብ18 ነጥቢ ድሒርያ ውድድር ኣዛዚማ። ኣብ ርእሲ እዚ ኣብ ግጥም ፍጻሜ ዋንጫ ዩኤፋ ብቱርካዊት ክለብ ጋላታሳራይ ተሳዒራ ዋንጫ ሰኣነት። ኣብ ዝቐጸለ ዓመት እውን ኣርሰናል ንሳልሳይ ግዜ ኣከታቲላ ካልኣይ ተርታ ክትሕዝ ጥራይ ክኢላ። ቤርካምፕ ኣብ 33 ግጥማት ተሰሊፉ 15 ሸቶታት ኣብ ዝኸሸነሉ ዓመተ ስፖርት 2001-2002 ኣርሰናል ናብ ሜዳ ኦልትራፎርድ ጌሻ ዓወት ብምጉንጻፋ ጋንቱ ኣብ ትሕቲ ቬንገር ንኻልኣይ ግዜኣ ሻምፒዮንነታት ዘረጋገጸትሉ እዋን እዩ ነይሩ። ድሕሪ 4 መዓልቲ እውን ኣብ ግጥም ፍጻሜ ጽዋ ኤፍኤ ካፕ ንቸልሲ 2-0 ስዒራ ብዋናጩ ኣጋየጸት። ኣብ ግጥም ዋንጫ ኤፍኤ ካፕ አንጻር ኦክስፎርድ ዩናይትድ መበል 100 ሸቱ ዝጸንበለ ቤርካምፕ ኣብ 2002-2003 ምስ ጋንቱ ኮይኖም ናይ ዝሓለፈ ዓመት ክብሮም ክዕቅቡ እኳ እንተዘይከኣሎም ኣብ ጸወታ ፍጻሜ ዋንጫ ኤፍኤ ካፕ ንሳውዝሃምፕተን ብምርትዖም ግን ነታ ዋንጫ ኣዳገምዋ። ዓመተ ስፖርት 2003-2004 ኣርሰናል ዓቢ ቅያት ዝሰርሓትሉ ወቕቲ እዩ ነይሩ። እታ ጋንታ ኣብ ታሪኻ ፕሪምየር ሊግ እንግሊዝ ብዘይተረኣየ መልክዕ ዓመት ሙሉእ ከይተሰዓረት ሻምፒዮንነታ ብምርግጋጻ ቤርካምፕን ብጾትን እቶም ዘይሰዓሩ ማለት ዘ ኢንቪዚብልስ ብዝብል ቅጽል ስም ተዋህቦም። ማለት ንዝነውሐ ግጥማት ማለት ንልዕሊ 49 ስዕረት ብዘይምጥዓማም ክብረ ወሰን ዝሓዘት ኣርሰናል ኣብዚ እዋን እዚ ካብተን ኣብ ሜዳ ወጻኢ 22 ጸወታታት ከይተሰዓረት ብምራሻውን ንተወሳኺ ሪከርዳት ሒዛያ። ኣብ ዓመተ ስፖርት 2004-2005 ቸልሲ ብድሕሪ 50 ዓመታት ሻምፒዮን ፕሪምየር ሊግ እንግሊዝ ክትኮን ብምኽኣላ ኣብ 29 ግጥማት ዝተሰለፈ ቤርካምፕ ንሳልሳይ እዋን ሻምፒዮን ካብ ምዃን ዝተዓንቀጸ እዩ ነይሩ። ኣብ 2005 ኣርሰናል ንማንቸስተር ዩናይትድ ብፍጹም ቅላዕ ስዒራ ዋንጫ ኤፍኤ ካፕ ብምዕታራ ንራብዓይ ግዜኣ ነዛ ጽዋዕ ኢዱ ኣንበረላ። ብድሕሪ እዚ ብጠለብ ደገፍቲ ኣርሰናል ውዕሉ ንሓደ ዓመት ዘናውሕ ቤርካምፕ ኣብ ፍጻሜ ግጥም ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ 2006 ጋንቱ ብባርሴሎና ብምስዓራ ነዛ ዋንጫ ከይዳሕሰሳ ካብ ኩዕሶ እግሪ ዓለም ተሰናበተ። ንሃገራዊት ጋንታ ሆላንድ ወኪሉ ኣብ 73 ጸወታታት 37 ኩዕሶታት ምስ ሰኪዕት ዝጸንበረ ቤርካምፕ ኣብ 1994 ምስ ዛጋንታ እናገሸን ከሎም ሞተር ናይታ ተሳፊሮምላ ዝነበሩ ነፋሪት ኣብ ጉዕዞ ዝኾነ ጸገም ተጓኒፍዋ ስለ ዝነበረ ብድሕሪ እዚ ፍጻሜ ነፋሪት ከይስቀል ወሰነ።
نفاريت ناي مسقال فرحي مالت فوبيا زحدر بيركامب مس أرسنال أب زفرم الأوان أب سممعو بنفاريت أي قوعزن يزبل صحف أسفيريو توعايلم كموصيتو دما اتا غانتا كام ميدا وصاي اب تكايدو زنبرت ግጥማት በባቡር ወይ በመኪና ይጓዝ ነይሮም እቲ ጾታ ዝካይደሉ ሃገር ኣዝዩ ርሑቕ እንተኾይን ድማ ካብቲ ግጥም ክቦክር ይግደድ ነይሮም بسرز ኩነታት ቤርካምፕ ኣብ ርእስታ ዘ ኣይስማን እትብል ቅጽል ስሙም እዚ ዘይበር ሆላንዳዊ ማለት ናምፍላይን ዳሽማን እትብል ሳጋውን ጠቢቃቶ ያም ቤርካምፕ ኣብ ሰነ 1993 ምስ ሄረንታ ሩዘንዳል ቃል ኪዳን ድሕር ምሳር ኣብዚ እዋን ኣቦ 4 ደቂ ኮይኑ ህይወቱ ብሰላም መርሓሎም ገለ ካብ ዓወታት ቤርካምፕ ስንሪም ምስ ኣያክስ ኣምስተርዳም ኮይኑ ሓደ ግዜ ሻምፒዮን ሆላንድ ክልተ ግዜ ዋንጫ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ሆላንድ ሓደ ግዜ ዋንጫ ዩኤፋ ኣቲርዮም ምስ ኢንተር ሚላን ኮይኑ ድማ ሓደ ግዜ ዋንጫ ዩኤፋ ምስ ኣርሰናል ኮይኑ ድማ ሰለስተ ግዜ ፕሪሚየር ሊግ ዋንጫ ኤፍኤ ካፕ ዋንጫ ኮሚኒቲ ሺልድ ድማ ሰለስተ ግዜ ኣቲርዮም ውልቃዊ ክብርታት ቤርካምፕ ሓደ ግዜ ዳች ፉትቦል ታለንት ኦፍ ዘይር ሰለስተ ግዜ ብሉጽ ኣመዝጋቢ ሾቶ ሆላንድ ክልተ ግዜ ብሉጽ ተጻዋታይ ሆላንድ ሓደ ግዜ ብሉጽ ኣመዝጋቢ ሾቶ ዋንጫ ዩኤፋ ሓደ ግዜ ኮኸብ ኣመዝጋቢ ሾቶ ዓለም ክልተ ግዜ ድማ ዓመታዊ ብሉጽ ሾቶ ፕሪሚየር ሊግ ወርሓዊ ብሉጽ ተጻዋታይ ፕሪሚየር ሊግ ድማ ይሽለም ነይሮም ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን